الشاعر ايضا ماجد سعد الله العميري الهذلي، فليتفضل. الشباب، السلام عليكم ورحمة الله وبركاته. هذه قصيدة مجاراه لأبيات أنشدها المنشد المبدع فهد مطر. أقول في ردها ومجاراتها: عند قوم ما هوت غير الجزال، وين ما حالت يحيلوا للنظر، ساقوا الأموال وارواح الرجال دونها يوم البشر صيد البشر، واصبحوا بين الأمم مضرب مثال فالشجاعة والذهانة والصبر، وانقفل باب يجي منها الجدال، وانفتح باب تجي منها العبر. مرحبا ترحيب يرقى عال عال، التناقلها العرب علم وخبر، مقدرة والصف من نحت الخيال، ولا يحلى بالمعالم والصور. العيون تشوف يا مبدأ الهلال، والقلوب شهود يا ضوء القمر، يا مطير أهل المشاريف الطوال، والثلاث البيض والموت الحمر، اسمكم قدامكم في كل حال، قادم بالخير والمعنى مطر، والمطر لا حط سيله ثم سال فالديار، اما هدم ولا عمر ما جهنا وش حصل هاك الليال. مروا بنجد لا وادي حجر، اوردوا برجال ما هو بالحبال، عزوة تارت وتستر بالظفر، قالها قبلي صدوق في المقال، شاعر دايم يصرفها درر، عز حمران النواظر لا يزال ياخذ العبرات من هالمعتبر. ارحبوا يا مطير يا حي الوصال، المواصل بيننا ما ينقصر، في ديار هذيل مكرمة السبال، الديار اللي لها كل الفخر هي حزام خص به رب الجلال، بيتها المعمور من ماضى العصر، الأصالة عندنا أكبر راس مال، والسواير تنكتب سطر سطر، والأدب نامره ويقوم امتثال، يدري إنا من وراء سده ظهر، وتدري يا الأفعال يا ذرب العيال، كيف بحصرها وهي ما تنحصر، في مشارف خندمة علم يقال، عدها الراوي وجبت المختصر، من رجال هذيل تهتز الجبال، واستحقوا بعدها سيف النصر. نحمد الله مجدنا كل حلال، ما اختلف في ورثنا زيد وعمر، وفي وسوم الشيخ ابو راكان فال ينبي اللي، وفي وسوم الشيخ ابو راكان فال يبي اللي غايب واللي حضر، هيبته تراوست منها الجمال، وحكمته تجلى من العين السهر. يا فهد وشو نقول ابن الخصال، انت كفك طيب ولسانك ثمر. يا فهد لو كان نبعد، يا فهد لو كان نبعد في المجال، انت بحر يحول من دونه بحر. يا فهد نفداك بعمام وخوال، يا فهد نفداك بعمام وخوال، أنت مثل الشمس في عز الظهر. يا فهد شيختك ما هي بالريال، أنت ساسك عامر فوقه قصر. يا بلاد الشرع يا نهج العدال، الولا لولاتنا طول العمر. عاش عاش من قلبه على شعبه زلال، المليك اللي بشرع الله امر. وسلامتكم. لا فيها الشيخ. هدية من الشيخ عبد العزيز بن فهد المطيري للشبل نايف ابن سفر السويهري الهذلي، وهو عبارة عن قعود. اشعل ولا اصفر؟ أصفر. اصفر. كلمتين. تكلم عنه. السلام عليكم، مساء الخير جميعا. أنا عبد العزيز بن فهد ابن مطير، الفائز في مسابقة جائزة الملك عبد العزيز لمزاين البل هذا السنة، واهدي الشبل هذيل نايف الهذلي قعود من إنتاج متحدي ويستاهل. ماجد. وهدية مني للشاعر المبدع ماجد. ماجد ابن سعد الله العميري الهذلي، برضه قعود حر من هجن هذيل. نعم، واسمه يسوم، على اسم جبل يسوم. بيض الله وجهك ويستاهل ماجد. أيضا نتواصل مع الشعر ومع الشاعر رايد بن تركي السويهري.